ڪنهن زماني جي ڳالهه آهي ته جپان جي هڪ جابلو ڳوٺ جو هڪڙو رهاڪو پنهنجي شهر شهري دوست سان ملڻ لاء ويو ۽ شهري دوست هن کي دانگو کارايو. هن ڳوٺاڻي دوست کي هي ڏاڍا وڻيا ۽ هڪ ٻئي جي پويان ڪيترائي کائي ويو ۽ پنهنجي شهري دوست سان ڪچهري ڪري اٿڻ مهل هن کان پڇيائين ته هن کي ڇا چئبو آهي؟ هن جو نالو دانگو آهي. شهري دوست ٻڌايو. دانگو، بس گهر پهچڻ سان زال کان پڇندس ته هن کي دانگو ٺاهڻ اچي ٿو يا هن کي ضرور ايندو هوندو ۽ چوندومانس ته مون کي روز اهو ٺاهي کاراء. شهر جي ميزبان جي گهر مان نڪرڻ مهل ئي هڪ دفعو هن موڳي ڳوٺاڻي ان شيء جو نالو پڇيو. دانگو شهري دوست ٻڌايس. بس هاڻي نه وسرندو. دانگو دانگو ڳوٺاڻي همراهه هڪ دفعو وري ورجايو ۽ پوء هرهڪ وک کڻندي زور سان چوندو آيو، دانگو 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 ايتري ۾ هڪ هنڌ پاڻي جو پاڻي جو نالو آيو، جنهن مٿان جيئن ٽپ ڏنائين ته دانگو چوڻ وسري ويس، وات مان نڪري نڪري نڪرڻ لڳس، ڌوڪو ئي شو. هاڻ وک وک تي ڌوڪو ئي شو، ڌوڪو ئي شو، ڌوڪو ئي شو چوڻ لڳو. جڏهن گهر پهتو ته زال سان سڄي ڳالهه ڪيائين ۽ پوء چيائينس ته مون کي ڌوڪو ئي شو ٺاهي ڏي. اهڙي ته ڪا کاڌي جي شيء نه آهي. سندس زال چيو، مون کي ڪئين خبر پئي ته تو ڪهڙي شيء کائي آيو آهين؟ نالو ته اهڙو ئي ڪجهه هوس، پر مڙس چيس ته پوء صحيح نالو ياد ڪرڻ لاء هو ڌڪا ڌڪا هڻڻ لڳو. يا ته ڪوسا، يا ته ڪوسي، يا اونتو ڪوسي، يا پوء ته ڪوشو، ائين ڪراشو، زن زنتو ڪوسا. هن ڪيترائي لفظ ورجايا پر ڪو صحيح لفظ هجي ته هن جي زال کي به سمجهه ۾ اچي ته هن دانگو کائي آيو آهي. سندس زال ڀت جا ٽي ڳاڙها ٺاهي کيس ڪاٺي تي چاڙهي کڻي آئي. زال کي زال کي ڳالهه سمجهه ۾ نه اچڻ تي همراهه کي ڏاڍي ڪاوڙ لڳي ۽ زال کي ڀري کڻي مٿي ۾ مڪ هنيائين. زال کي ٽين جا تارا نظر اچي ويا ۽ دماغ چڪرائجي ويس ۽ اهڙي مڪ لڳڻ سان هن جو مٿي ۾ ڳوڙها نڪري آيا ۽ هي ڇا آهي؟ اهي ڳوڙها بلڪل دانگو جهڙا لڳي رهيا آهن. جن کي ڏسي همراهه جو وات پاڻي ٿي ويو ۽ زال کي رڙ ڪري چيائين، رن اهڙو ئي ته دانگو هو جيڪو دوست جي گهر کائي آيو آهيان.